سزا ݙیندے۔ میݙا ݙینہہ کھس ݙیندے ٻئے کہیں کوں، میکوں ٻئے دی رات رلا ݙیندے۔ ٻدھ پیریں نال پہاڑ آہدے، ول جھاڳڑیں تار دریا ݙیندے۔ ایݙوں آہدے تابش بھاڳ لڳی، اوݙوں بھوئیں کوں بھاہیں لا ݙیندے۔ سئیں نواز تابش صاحب کوں عرض کریساں جو اسٹیج تے آوسن اور اپݨا خوبصورت کلام پیش کریسن۔ معاف کرنا چاہیے۔ لیکن لوگ شرم آئے۔ بہت شاعر بیٹھن لوگ۔ مرشد میلہ تاں بھڄ ڳئے، حاضر ہن۔ میکوں ہر شے شیشہ تھی ڳئی ہے، میکوں پار اروار نظردے۔ میکوں ہر شے شیشہ تھی ڳئی ہے، میکوں پار اروار نظردے۔ میں چار چودھاروں ݙیہدی آں، میکوں چار چودھار نظردے۔ میکوں لیلیٰ نکڑی لڳدی ہے، میکوں مجنوں چھوار نظردے۔ میں آپ کوں تابش ݙیہدی آں، میکوں آپ اچ یار نظردے۔ اور مرشد، اساں مونجھاں کونجاں ازلیں توں، اساں مسدیاں مسدیاں آیوں۔ ساکوں چوڳ دے چوڑھے چنتے ہن، اساں ہوس اچ ہسدیاں آیوں۔ اساں بھاڳ سنڄاتن موسم دے، اساں مینہ وچ پسدیاں آیوں۔ اساں تابش جیندے ہتھ آ ڳیوں، بس چپ کر کسدیاں آیوں۔ اور میکوں چرک اے چخے چرک نہ کر، میں جلدی دشت پلا ونڄݨے۔ میݙے ذمے ٻئے نمرود وی ہن، میں ہر فرعون توں تھیا ونڄݨے۔ میں نیل ہن کپڑے پاݨی دے، اوندی قید اچ ہن دریا ونڄݨے۔ میݙی تابش آن تے اتھاہیں نہیں، میں ہیں توں دور ولا ونڄݨے۔ اور ہک ٻیا ݙوہڑا مرشد، ساݙا سفریں ساتھی نہ بݨ توں، ساݙی اپݨی سک ہمراہ ہے پئی۔ ساݙی کوئی شے کہیں جا نہیں رلدی، ساݙی ہر ہک سمت نگاہ ہے پئی۔ ساݙیاں ہن پیاں لوڑاں پھاہیں کوں، ساݙی ہر ہک چخے چاہ ہے پئی۔ توں کوڑ دا تابش چنتا کر، ساݙے سچ کوں سانگ تے جا ہے پئی۔ سئیں عاشق بزدار سئیں ہوراں دا فرمان ہے، او آپ تاں سکھݨا نہیں نکھڑیا، او ہر شے نال نکھیڑی ڳئے۔ او آپ تاں سکھݨا نہیں نکھڑیا، او ہر شے نال نکھیڑی ڳئے۔ اوں گھر گھر کوں تقسیم کیتے، او در در سال نکھیڑی ڳئے۔ ہا کہیں دے حال دا کیا اوں کوں، او کئی بے حال نکھیڑی ڳئے۔ اونکوں تابش جلدی اتنا ہئی، او چردا مال نکھیڑی ڳئے۔ اور گدھا مال دے کیتے مُل ہاسی، وت پئے ڳئس خیال وکیوے نوں۔ گدھا مال دے کیتے مُل ہاسی، وت پئے ڳئس خیال وکیوے نوں۔ کہیں کیا ارمان وکاݨے دا، کیا مونجھ ملال وکیوے نوں۔ اوندے قرب دی قیمت نہ بھر تے، اوندے قرب دے کال وکیوے نوں۔ او تھک پئے تابش مال کنوں، اوندے مال دے نال وکیوے نوں۔ آخری بند حاضری دا۔ تیکوں وسدی جھوک دا حال ݙیواں، کوئی کہیں دے پیار اچ ٹردا ہا۔ تیکوں وسدی جھوک دا حال ݙیواں، کوئی کہیں دے پیار اچ ٹردا ہا۔ ہا قرب دا کوٹ اماناں ہن، ہر ساہ اعتبار اچ ٹردا ہا۔ ہک چوریاں ہیر پچیندی ہئی، کوئی تانگھ دی تار اچ ٹردا ہا۔ جیویں ہنج ہݨ تابش ٹردی اے، ایویں مال قطار اچ ٹردا ہا، ایویں مال قطار اچ ٹردا ہا۔ اوئے اوئے، چپ کر بہت۔ میں حاضر سئیں، حاضر، حاضر، حاضر۔ دوست دا حکم ہے۔